مڑاداریں چاروک و گوشداروکاں، بلوچستان افیئرز ءِ لائیو مراگش ءَ وش آتے۔ مرچی 21 فروری ایں۔ شرفداراں، یونائیٹڈ نیشنز ءِ دستچیری گل یونیسکو ءِ نیمگا چہ نومبر 1999 ءَ یک قراردادے پاس کنگ بوت کہ 21 فروری میان استمانی ماتی زبان ءِ روچ ءِ حساب ءَ دارگ بہ بیت۔ ایشی پشتا یک کسانیں مختصریں کستیں بیک گراؤنڈ ایش ایں کہ آ وہداں 1948 ءَ پاکستان اعلان کنتیں کہ اردو پاکستان ءِ آفیشل یعنی راجی زبان کستیں ایر کنگ بیتیں۔ بنگالی چرے گپا وش نہ بنتیں، پرچا آ گوشنتے کہ اگاں بگندے ملک ءِ ہما گیشتری مردم کہ گپ کننتیں آ زبان بنگلہ ایں۔ پرچا گڑا کستیں بنگلہ ءَ را کم از کم اردو ءِ برابر ءَ یک درجہ دیگ بہ بیتیں۔ ایشی لاپا بنگالی زہرشانی کننتیں۔ پدا 21 فروری 1952 ءَ بنگالی اسٹوڈنٹ و ایدگہ مردم یک زہرشانی کننتیں کہ پاکستان ءِ پولیس آیانی سرا تیرگواری کنت۔ لہتیں مردم جنگ بیتیں و بازیں مردمے ٹپی بیتیں۔ پدا انچو کہ ما شما زانیں کہ اے ویل کستیں یک پولیٹیکل موومنٹے ءَ را کستیں انسپائر کنت۔ ہسٹوریکلی، شرفداراں، اے ویل یک گستیں یونیکیں ویلے بیتیں کہ وتی ماتی زبان ءِ رکینگ ءِ ہاترا مردم وتی ساہاں ندر کننت۔ و پدا انچو ما شما سرپدیں کہ 1971 ءَ بنگلہ دیش یک دوریں و آزاتیں ملکے بیتیں۔ ادا پدا یک یونیکیں و گستیں گپے دیما کیتیں کہ بنگلہ دیش بزاں آ کہ ملک ءِ آئیڈنٹیٹی ءِ پجار ایں، چرائی زبان ءَ زانگ بیتیں۔ بزاں بنگلہ زبان ءِ گپ کنوکانی ڈیھ یا سرزمین۔ شرفداراں، مرچی یونیسکو گوشیتیں کساس 7000 زبانانی تہا نیم زبان دیم پہ ہلاسی ءَ روگا ہاں۔ او مرچی ما اگہ بگندیں وتی چپ چاگرداں بلوچ ہم ہما جیڑہ و جنجالانی آماچ ایں کہ بازیں زبان زانتے، سیاسی و چاگردی مردم اے گپ ءِ منوگراں کہ بلوچی زبان ہم دیم پہ ہلاسی ءَ روگا ایں۔ گڑا مرچی اے مراگش ءِ تہا ما جہد کنیں کہ بلوچی زبان ءِ چاگردی و سیاسی ارزشت ءَ چہ ابید ما اے سرحال ءِ سر ہم گپ بکنیں کہ ہما جیڑہ و جنجال چی انت کہ بلوچی زبان تاں روچ مروچی اسٹینڈرڈائز نہ بوتہ۔ و پدا ہما سائنسی راہ و رہبند کجام انت کہ یک زبانے ءَ را اسٹینڈرڈائز کننت۔ او دگہ سرحالے سرا بھی ہم ما گپ کنیں کہ مرچیگیں گلوبلائزیشن ءِ دور ءِ تہا کہ اپرچونیٹیز و چیلنجز آنی دور گوشگ بیت انت، ہما کار و جہد کجام انت کہ بلوچ بکننت کہ وتی زبان ءَ ہلاسی ءَ چہ رکین بکننت۔ اے سرحالانی سرا گپ کنگ ءِ ہاترا مئے گوما مرچی ہمراہداری کنگایاں واجہ ڈاکٹر ناگمان بلوچ و واجہ ڈاکٹر خورشید کریم بلوچ۔ شرفداراں، چرائی پیسر کہ ما کستیں وتی جستانی بندات ءَ چہ وتی مہماناں بکناں، مئے لائیو پروگرام کنگ ءِ یک مقصد ایش انت کہ ما گیشا چہ گیش اے وڑیں مراگشاں انٹریکٹیو بکنیں۔ بزاں اگہ شمارا جستے ہستیں چہ واجہ انچوش کہ ڈسکشن دیما روان کنت، شما وتی جستاں جہلا کمنٹاں کستیں مارا روان بدے و مہربانی بکنے اے گپا وتی جستانی ہمراہی ءَ اے ہم بگوشے گوں کہ کجام واجہ ءَ چہ شما وتی جستانی کستیں پسو ءَ لوٹے۔ گڑا جی، ڈاکٹر ناگمان بلوچ، منی اولی جست چہ تو ایں کہ زبان و چاگرد دو گستائیں چیز نہ ہاں۔ گڑا شما مارا گوشت کنے کہ ماتی زبان یک لس مہلوک ءِ زند ءَ چکس مانا و ارزشت داریت؟ بچار، زبان یک راجی ءِ تہا، یک راجی ءِ مردمانی نیاما ہر وڑیں گپ ءِ، ہر وڑیں علم ءِ، ہر وڑیں زانت ءِ دومی ءَ را سر کنگ ءِ یکیں وسیلہ ایں۔ کہ زبان ءِ برکتا یک نسلی ءِ ہرچی کہ تجربہ ہاں یا کہ گوستگیں ہرچی کہ علم و زانت ایں، آ کستریں و آؤکیں پدریچاں سر بی۔ و ہمے زبان ءِ وسیلہ ءَ ہرچی کہ دود و ربیدگ ءِ بہر آں، آ ہم چہ یک مردمی ءَ دومی مردم ءَ سر باں۔ دود و ربیدگ تو ہرچی بگوشے، علم و زانت، یعنی زندگی ءِ ہر پڑے ءِ تہا زبان گون ایں۔ زبان تئی بنیاد ایں و مردم ءَ را مردم جوڑ کنگ ءِ تہا یکے آئی ءِ ہمے زبان ایں کہ آئی ءَ چہ ایدگہ ساہداراں گستا کن۔ و و بی زبان ءَ اگاں تو زبان ءَ در بکنے، گڑا انسان ءَ ہر دیمروی یے کہ کتا، آ ہم ترا در کنگ لوٹی، آ ترا کشگ لوٹی، چیا کہ مردم ءِ دیمروی ءِ ہما وسیلہ و بنیاد آ ہمے زبان ایں کہ ہمے زبان ءِ برکت ءَ مرچی آ ای حد ءَ سر بیتا۔ و ما ہمے گوشاں کہ اگاں تو زبان ءَ بکشے گڑا مردم مردمے نہ بی۔ جی ڈاکٹر صاحب۔ جی، ڈاکٹر خورشید کریم، انچو کہ ڈاکٹر ناگمان صاحب کستیں گپ کنگا ات ماتی زبان ءِ چاگردی ارزشت ءِ سرا، منی جست چہ تو ایش انت کہ پرچا ما اے گپ ءَ ہم زانیں کہ گندیں کہ مئے وتی جند ءِ چاگرد بازیں جیڑہ و جنجالانی آماچ انت۔ گڑا زبان ءِ چاگردی ارزشت ءَ چہ ابید ما زبان ہمے چاگرد ءِ جیڑہ و جنجالانی سولو کنگ و حل کنگ ءِ ہاترا چہ رنگیں کمکے کت کنت؟ منتواراں کمبر جان۔ چہ زبان، ماتی زبان وشی کہ انسان ءَ را چہ بودشت ءَ گون انت۔ ہما وہداں کہ انسان ءِ اولی ہما آئی کہ ایگزسٹنس بیت یا کہ کمکے آئی ہما ماس ءِ لاپ ءَ چہ ڈیولپمنٹ کہ سٹارٹ بی، زبان ہما ٹیبا کہ آئی اشکنگ ءِ صلاحیت شروع باں، زبان ہما ٹیبا چہ گمائی گون ءِ ماتی زبان۔ پدا وہدے گونڈو پیدا بی، پیدا بوگا رند گونڈو ءِ دیما متواتر ایکسپریشنز کہ کاینت ایں، آ ماتی زبان ایکسپریشن بنت کاینت۔ مطلب، کجام حساب ءَ زار گرگی ایں، کجام حساب ءَ مہر و محبت پیش دارگی ایں، کجام لفظ ترا چونیں ایکسپریشن، تئی فیشل ایکسپریشن باں یا تئی ہرچی کہ باں، تئی زبان، ماتی زبان، تئی زندگی ءِ یا کہ تئی ہرچی کہ چاگردی مسئلہ و جیڑہ و جنجال ہستاں، آئینی سولو کنگا ہمے واسطہ سکا اہمیت داری، پرچا کہ تو وتی جندے ماتی زبان ءَ تہنا وتی ایکسپریشن ءَ شریں رنگے ءَ دات کرت کنے، وترا شریں رنگے ءَ ایکسپریس کرت کنے۔ مطلب، تو پچا کہ ہرچی کہ سائیکیاٹرسٹ ہستاں، ڈاکٹر صاحب ہم زان کہ مروچاں یک ہرچی کہ امیگرنٹس ہستاں ڈنا، آئینی واسطہ یک بلائیں ریسرچ بوگا ایں کہ ای کہ اگاں ایشانا یک نفسیاتی مسئلہ بی، اے کہ کاینت ایں وترا سیکنڈ لینگویج ءَ پرچا ایکسپریس کرت نہ کناں؟ پرچا مئے ڈاکٹر کہ دیما نشتا، انگریزی یا فرنچی ہر چیزے، آ پرچا ای بلوچ ءِ یا ای کرد ءِ ہما سائیکیاٹرک ہما کہ مسئلہ ہستاں، سائیکالوجیکل، آیاں پرچا شریں رنگے ءَ آبزرو کرت نہ کن؟ تو آ ہمے کنکلوژن ءَ آتکگ کہ وہدے کہ تو ہما وتی ایکسپریشن ءَ، ہما وتی غصہ ءَ یا وتی محبت ءَ، ہمارا کہ تو وتی ماتی زبان ءَ پیش داشت کنے، آرا تو سیکنڈ لینگویج ءَ پیش داشت کرت نہ کنے۔ گڑا وہدے کہ تو وترا ایکسپریس کرت نہ کنے کمپلیٹلی یک دگہ زبان یا، گڑا تو وتی مسئلہ و جیڑہ و جنجالاں دومی زبان ءَ چہ چون آیاں سالو کرت کنے؟ تو زبان ءِ یک چاگردی حیثیت و ماتی زبان ایشی کہ ترا ہرچی کا تئی دیما چیلنجز کایاں، تو ہرچی کا ہمے چیلنجز زورے گوں دومی یک مردمے انٹریکٹ کنے، تو وتی زبان ءَ شتر انٹریکٹ کرتش کنے۔ تو وہدے کہ شتر انٹریکٹ، دو مردم کہ شتریں شریں رنگ ءَ انٹریکشن کرت کن، گڑا تی چاگردی جیڑہانی یک شریں سلوشنے در کئے۔ جی، ڈاکٹر ناگمان صاحب، ہمے جستاں کستیں اگاں من دیما ببری، انچو ڈاکٹر خورشید ہمے گپا کنگا ات کہ پہ یک گونڈو یا پہ یک انسان یا وتی جندے ماتی زبان بلائیں ارزشت داری۔ ما پدا وت ہم دیستہ منی جند زاگ ایں، اسکول ءَ شتا و ٹیچرانی کمپلین ہمے آتا، گوشی گپ نہ زان۔ نوں تا وھدے کہ مئے زاگے تا اسکول ءَ نہ رو سر نہ بیتیں، آ و کستیں نوکیں لینگویج ءَ کستیں وھدے کہ اسکول ءَ رو پدا گندی یک نوکیں لینگویج آئی دیما کیتیں، زبان آئی دیما کیتیں۔ نوں ڈاکٹر صاحب، ہمے گپاں ما اے زانگ لوٹیں کہ پہ یک گونڈے زاگے ہاترا بنیادی ہمے وانگ و زانگ ماتی زبان ءَ پرچا بلاہیں ارزشت داریت؟ ماتی زبان ءَ اولی رندا اشکنت، وہدے کہ آ مطلب سرپد بی گپے چیزے، آئی ءِ گوشاں ہما لبز و ہما زبان کہ کپاں، آئی ءِ ماتی زبان ایں۔ ماتی زبان ءِ تہا آئی ءِ، مطلب یک تو گوشت کنے کہ آئی ءِ ردوم ءِ یک بہرے جوڑ بی ماتی زبان۔ آئی ءِ ذہنی ردوم ءِ۔ او وہدے کہ ہمے گونڈو 4 و 5 سال عمر ءَ کہ رسی، آ وتی ماتی زبان ءَ بلد ایں۔ نی وہدے کہ روت وانگجاہ ءَ، نو وانگجاہ ءِ زبان کہ دگرے، گڑا آ و پدریں گپے کہ آ درآمدیں زبان ءَ نہ زانت۔ آئی ءَ ہما زبان کہ چہ لوگ ءَ گون ایں، او اسکول ءِ زبان دگرے، لوگ ءِ زبان دگرے، گڑا گونڈو ہمے پیما دو زورگ بی۔ جی۔ ایشی ءِ ای یک بلاہیں جیڑہے و ایشی ءِ گیش و گیوار ءِ شرتریں رہبند ہمیش ایں کہ وانگجاہ ءَ ہم ہما زبان بہ بی کہ آ لوگ ئیگ ایں۔ جی۔ چیا کہ ای ہر یک گونڈوئی ءِ وتی حقے، وتی پیدائشی حقے کہ آئی ءَ را آئی ءِ جند ءِ ماتی زبان ءَ وانینگ بہ بی۔ او چریشی ءَ آئی ءِ علمی ہرچی کہ بودناکی ایں، زانگ ءِ قابلیت ایں، آ ہم شرتر بی۔ جی۔ بلے چونکہ ما زانیں کہ ما توری ہر جاگہ بہ بیں، بلوچستان ءَ بیں یا بلوچستان ءَ ڈن بہ بیں، مئے گونڈوانی گوما اے جیڑہ ہستیں کہ آ لوگ ءِ تہا وتی زبان ءَ ہیل گراں و پدا رواں وانگجاہ ءَ داں اودا زبان دگرے و نی آہان ءَ کمکے وہد لگی، سالے کپی لگی داں کہ آ ہما زبان ءَ پدا در بہ برنت و رہوار بہ باں۔ ہمے سبب انت کہ یونیسکو ءَ گوشتہ کہ ہر یک گونڈوئی ءِ حقیں، ہر یک چکے ءِ حقیں کہ آئی ءَ را وتی جند ءِ زبان ءَ وانینگ بہ بی۔ و اگاں یک مردمے کہ آئی ءَ وتی زبان نہ ونتا، وتی زبان ءَ نبشتہ کت نہ کن، وتی زبان ءَ ونت نہ کن، توری بلے آ دگہ زبان ءَ بلبل ایں، بلے توری آ دگہ زبان ءَ پی ایچ ڈی کتا، بلے وتی جند ءِ زبان ءَ کہ نہ زانت، گڑا آ وانندہے گوشگ نہ بی۔ جی۔ مثال ہبرا یک مردمیا کہ اردو ءَ پی ایچ ڈی کتا، اردو زبان ءِ تہا یا کہ پارسی ءَ یا کہ انگریزی ءَ، آئی ءَ ہما علم ءِ مستریں ہما ڈگری گپتا، سند گپتا، بلے دگہ زبانی ءَ، و وتی زبان ءَ یک لبزے ہم نبشتہ کت و ونت نہ کن، گڑا آ حقیں معنایا وانندہے نہ ایں۔ اے یونیسکو ءِ گپاں۔ تو چریشی ءَ زانگ بی کہ ماتی زبان ءِ ارزشت پہ یک گونڈوئی ءَ آ انچوشیں، انچو کہ آ دگہ آئی ءِ رودینگ ءِ آ دگہ چیزاں کہ آئی ءِ تربیت ءِ رودینگ ءِ تہا وہدے کہ آ دگہ چیزانی حیال ءَ تو دارئے، گڑا اے چیز ءِ حیال ہم دارگی ایں کہ آئی ءِ جند ءِ زبان آئی ءَ گون بہ بیت و ہمائی ءِ تہا بوانیت۔ گڑا ڈاکٹر صاحب، ما ہمے پرچا ما کوشش کنیں کہ مرچی مراگش تہا مئے گیشتری جست ہما بہ بنت کہ مارا ما ڈے ٹو ڈے حساب ءَ کہ مئے دیما انت، پریکٹیکلی ما اے مسئلہ مئے دیما کاینت۔ نوں ما دیستہ کہ مئے مردماں خاص ملک ءَ چہ اگاں اتکگ وتی کوئٹہ یا کراچی، ادا ما ڈن ءَ اتکگیں، بازیں زبانانی لبزاں ما آیانا شر رنگے ءَ پروناؤنس کت نہ کنیں۔ مطلب آیانا ادا کرت نہ، توار ءِ جند ءَ کشت نہ کنیں۔ ایشی پشت ءَ لینگوسٹ چے ریزن دینت؟ زاناں ایشی وجہ اے بوت کنت کہ پرچہ کہ توارانی جند اگاں منی زبان ءِ تہ نیست، من توارانی جند ءَ کشت نہ کنی، صحیح رنگ ءَ، شر رنگ ءَ پروناؤنس کت نہ کنی۔ ہمے مثل انگریزی نوں بلوچی ءَ گپ بجنت، بالکل پروناؤنسیشن ءَ دگہ وڑے، مطلب راستیں صحیح پروناؤنسیشن در نہ۔ او، ایشی سبب ہمیش انت کہ ہر یک زبانی ءِ وتی توارینکی وڑ و پیمی، وتی توارانی کشگ ءِ وتی رہبندے۔ ہنچیں توار ہستاں کہ مثال بلوچی ءَ ہستاں، دگہ زبانی ءِ تہا نیستاں، یا کہ دگہ زبانی ءَ ہستاں، چونکہ عربی ایں کہ آ گیشتر مئے گمائی ءَ واسطہ کپی۔ عربی تہا ہنچیں توار ہستاں کہ آ بلوچ دپا در نیایاں۔ چو کہ ہمے عین ایں، دو ٹکی کاپ ایں، یا کہ توئے زوئے آں، سوات زواتاں، ای پیمیں ہما توار کہ عربی ءَ ہستاں، بلوچانی دپا در نیایاں، ہما بلوچ پہ نہ ایں کہ آ عربستان ءَ رستگ و پاد اتکا۔ جی۔ نی آ لفظ، آ توار وہدی کہ بلوچ دپا درکایاں، آ دگہ رنگی باں، دگہ وڑی باں۔ و ہمے پیما انچو کہ تو مثال دا کہ انگریزی کہ بلوچی کاں، زانگ بی کہ آ ای لفظ شر گوشت نہ کنگا ایں۔ جی۔ تو ای یک قدرتی چیزے، ای مطلب کمی یا کہ عیبے نہ ایں۔ جی۔ ای عیبے نہ ایں۔ ای جی۔ اشی سبب ہمشیں کہ ہر یک زبانی وتی تواری رہبندے و دومی زبان ءِ تواری رہبند چر آئی ءَ جتائیں، پمیشکا ای وڑیں چیز باں۔ ای یک تو گوشت کنے کہ انچو کہ گندے یک مردمی رنگ و دروشم چہ دومیگ ءَ جتائیں۔ جی۔ آئی ءِ دیم ءَ چم، آئی ءِ پونز، آئی ءِ لنٹ، آئی ءِ مطلب اعضا پرک کناں چہ دومی مردماں۔ نی یکی قد پٹکیں، یکی برزیں، یکی سیاہیں، یکی اسپیتیں، ای تہرا تہری یا کہ رنگا رنگی زبان تہا ہم ہستیں، زبانانی توارانی تہا ہم ہستیں۔ و ای قدرتی چیزے، ای عیبے یا کہ کمزوری نہ ایں۔ جی، ڈاکٹر خورشید، ہمے گپاں جستاں من دیما بریں، گڑا زبان ءِ جند ءِ دربرگ، زبان ءِ سکگ، اے وت یک سائنسی عملے؟ اصلا انچوش کہ تو ساری ڈاکٹر صاحب ءَ را جستا ات کہ بازیں توار پرچا مختلفیں زبان گپ جنوکیں مردم مختلفیں زبانانی تواراں کشت نہ کناں۔ اصلا گپ اشی کہ وہدے انچو تو زبان ءِ گپا جنگا ئے، وہدے کہ تقریباً گونڈو ءَ را سالی کپی بی، آ آلریڈی ہما ہرچی کہ آئی زبان ءِ واسطہ، ماتی زبان ءِ واسطہ ہما فینومز یا ہما ساؤنڈز کہ سکا باز آئی ماتی زبان ءَ گوشگ باں یا کہ آ اشکنتش، آ ہما یکیں سال ءِ تھا ہما کہ آئی ماتی زبان ءَ گوشگ نہ باں، آ آوازاں آ ریجیکٹ کن، آئی مائنڈ آ آوازاں ریجیکٹ کن۔ پدا لینگویج کہ ہستیں، آرا تو میتھمیٹکس ءِ حساب ءَ زرت کنے۔ انچوش کہ میتھمیٹکس ءِ یک، مطلب تئی دماغ ءِ یک فیکلٹی ءِ کہ آ میتھمیٹکس ءَ ڈیل کنگ ءَ انت، ہمے حساب ءَ تئی دماغ ءِ یک فیکلٹی ءِ کہ آ تئی زبان ءَ ڈیل کنت۔ ٹھیک ہے؟ تو زبان یک سائنٹیفک پروسیس ہے، سائنسی پروسیس ہے اور اے باقاعدہ کسانی ءَ بگر داں کہ تو ردے مزن بے، تو ہر ٹیما زبان لفظ سکگا ئے، تو وتی زبان ءَ ہیل کنے، وتی زبان، اگر تئی شریں ڈیولپڈ زبانے، ایون انگریزے، منی عمرے گیں، تئی عمرے گیں، آ انگا انگریزی ءَ ہیل کنگا۔ آ انگا سکگا انت، انگا لفظ آئی کہ دیما کایاں، آئی دماغ تا لفظ انگا جاگہ کناں۔ زبان یک سائنٹیفک پروسیس ہے اور ایشی ای باقاعدہ ہیل کنگ بی، سکگ بی اور ایشی سکگ ہم یک سائنٹیفک پروسیس۔ تو وت بچا، من تو انگریزی ہر چون سکتا؟ ہما مردماں کہ منا و ہما مردماں کہ زانتا کہ انگریزی ءَ ایز اے سیکنڈ لینگویج مردم ہیل کناں، آیاں یک باقاعدہ سائنٹیفک طریقہ یک گرامرے جوڑ کرتا۔ منا و ترا داتگی کہ ای گرامرے، ای ایشی راہبنداں، ای وربزاں، ای پروناؤن، پرووربزاں، ای چیاں، درائیں چیزانا آیاں گیشینتا مارا داتا، ما ریاں آیاں وانا انگریزی ءَ ہیل کناں۔ اگاں سائنٹیفک پروسیسے مہ بوتیں گڑا ما آیانا چون سائنٹیفکلی ہیل کرتاں؟ تو زبان واقعی یک سائنٹیفک پروسیسے اور زبان ءَ تو چو میتھمیٹکس ءِ وڑا زرت کنے، انچوش کہ دوارا ایگزسٹنس نی فزیکلی، بلے ما اگاں دو گوشی، تئی ذہن ءِ تہ یک دو ءِ سمبل ءَ کہ ما پنچ گوشی، پنچ ءِ سمبل ءَ کہ ہمے حسابا منی وتی دماغ ءِ تہا زبان بھی ہست۔ جی، جی، ڈاکٹر ناگمان صاحب، پدا کہ زبان ءِ وھدے کہ گپ پیداکیں ہیل کنگ ءِ، آئی نبشتہ کنگ ءِ، ما پدا نوں کائیں ہمے گپ ءِ سرا، باز براں مئے زبان زانت ءِ نیاما چہ یک گپے دیما کیت انت کہ زبان، بلوچی زبان اسٹینڈرڈائز کنگ نہ بوتا۔ گڑا ما چتو ڈاکٹر صاحب زانگ لوٹیں کہ اسٹینڈرڈائزیشن پہ زبان ءِ زندگ بوگ ءِ ہاترا پرچا المی انت؟ او پہ زبان ءِ زندگ بیگا اے المی انت کہ ہنیگیں دورا یک زبانے نبشتہ کنگ ءِ دروشم اسٹینڈرڈ بہ بی۔ جی۔ کوہنیں دورا اے چیز نہ بیتا، وہدا و ہمینچو بس پہ زبانی زندگی ءَ ہمینچو بس بیتا کہ پت و پیرکاں ہما زبان ءَ کہ گپ جتا، لوگ ءِ تہا چک و نماسگاں ہم ہما زبان در برتا۔ و دگہ میڈیا و دگہ چیز نہ بیتا، و ہما زبان گوں آسانی ءَ چہ پت و پیرکاں چک و نماسگاں سر بیتا و ہمے حساب ءَ روانی کتا۔ بلے ہنیگیں دور ءَ کہ وانگجاہ ہست، ہنیگیں دور ءَ کہ رسانکدر یا میڈیا ہست، نی المی انت کہ نبشتہ کنگ ءِ یک ہنچیں رہبندے بہ بی کہ آئی ءَ ہما قوم ءِ دراہیں گپ جنوک آئی سرا رضا بہ باں، تپاک بہ باں و ہما رہبند ءِ تہا زبان نبشتہ کنگ بہ بی۔ اگاں چون مہ بی، گڑا تئی زبان ٹیکنالوجی ءَ نئیت، تئی زبان کتاب و اسکول و وانگجاہاں نئیتیں۔ و وہدی کہ اشانی تہا مئیتیں، گڑا بزاں زبان، و تو ہمے بسمجھ کہ بزاں شت۔ جی ہاں۔ نی، جی ہاں۔ نی زبان ءِ اسٹینڈرڈ کنگ ءِ وتی یک راہ و رہبندے کہ آئی ءَ ہما مردماں کہ زبان زانتی ونتگ و دربرتا، زبان زانتاں، لنگوسٹاں، اے آئی ءَ گیشینت کناں کہ شروع ءَ تو یک زبانی ءِ تواراں چارے، زبان ءِ اسٹینڈرڈ کنگ ءِ یا کہ آئی ءَ را یک الکاپیں دروشمی دئیگ ءِ، آئی ءِ نبشتہ ءَ را یک الکاپیں دروشمی دئیگ ءِ اولی گامگیج ہمیش انت کہ تو آئی ءِ تواراں بزانے کہ منی زبان ءِ توار کجام ءَ، کجام تواراں منی زبان ءِ مردم کشت کناں، کجام ءَ کشت نہ کناں۔ وہدے کہ تو وتی توار زانتاں، نی تو پراہاں ارپ جوڑ کنئے یا کہ آب جوڑ کنئے۔ مئے کرا چونا آب جوڑ کنگ ءِ دگہ ضرورت نہ انت، چیا کہ مئے کرا عربی سیاہگ و رومن سیاہگ چہ ساری ءَ ہستاں۔ ہمیشانی تہا تو پدا گوشے کہ بزاں عربی سیاہگ ءِ تہا پلاں پلاں آب منی زبان ءِ توار ءَ کشت کناں، یا کہ رومن سیاہگ ءِ تہا پلاں پلاں آب یا ارپ منی زبان ءِ تواراں گوں ہمدپاں، من اشاں زیراں۔ اشانی زیرگ ءَ رند نی دگہ چیز کہ آ زبانی ءَ را انجاری دروشم ءَ یا کہ اسٹینڈرڈ شکلے دئیگ ءِ واسطہ المی آ ہمیش بی کہ تو پدا آئی ءِ بن رہبند ءِ یا کہ گرامر ءِ حساب کتاباں گیشین ئے۔ کہ مثال ہبرا یک مردمے گوشی من کناں، دگہ یکے گوشی من کنی، دگہ یکے گوشی من کنوں۔ نوں اے گالوارانی نیاما ہرچی کہ پرک و پیر ہست، یا کہ لبزانی گالتوارے کشگ ءَ پرک و پیر، آہانا تپاکیں رنگیا گوں ہر گالوارے مردمانی ہما زبان زانتیں مردمانی ہمراہیا تو گیشینے کہ مثال ہبرا ما وہدی کہ من کہ گڑا ہی کرا آں بیتیں۔ یا کہ یعنی کموکی ای کمپرومائز کن، کموکی آ چہ وتی گپا کنزی، کموکی ای گالوار قربانی داں، کموکی آ گالوار قربانی داں، تو یک ہوریں دروشمی ہنچینی کہ آ مطلب شیں درستاں، پہ درستاں قابل قبول بہ بی، دیما آرگ بی۔ زبان ءِ وڑ پیم مطلب گیشینگے ہمیشاں۔ جی، ہمے جستا ڈاکٹر خورشید ما چہ تو ہم کنیں کہ یک زبان ءِ اسٹینڈرڈائز کنگ ءِ دیما مستریں جیڑہ و جنجال چی انت و ایشانی سائنسی مطلب توجیل سولو کنگ ءِ چی است؟ انچش کہ ڈاکٹر صاحب گوشگا کہ تو وہدے کہ گوشے ما وتی زبان ءَ اسٹینڈرڈائز کنیں، یعنی تو اسٹینڈرڈائز مطلب ایشی کہ تو یک یونیفارمٹی کارے زبان ءِ تہا، یک فارمل لینگویج ڈیولپ کنے کہ تئی ہرچی کا مردم ہستاں، ہمے زبان ءِ گپ جنوکیں، آ ہما زبان ءَ آفیشلی بلکاں یا نبشتہ بکناں یا بگوشنت۔ چہ پدا گپ کیت کہ تو زبان ءَ چکو شروع کنے، اگاں تو زبان ءَ چہ آباں شروع کنے، گڑا ترا واپس رہگی وتی توار زورگی۔ اولی گپ۔ تو کہ وتی تواراں زورے، وتی تواراں گیشینے، گڑا تو وتی آباں ٹہینت کنے۔ تو توارانی گیشینت، وتی آباں ٹہینت، پدا انچوش کہ ڈاکٹر صاحب گوشگا انت کہ مئے کرا ہم سے ڈائلیکٹ ہستاں۔ تو نوں کجام ڈائلیکٹ ءَ زورے؟ ایشی ءِ واسطہ تئی کرا بازیں ڈول، طریقہ باں، انچو کہ ڈاکٹر صاحب کہ لینگوسٹ ای گپاں زاناں۔ یکے وہ ایشی کہ تو چہ درسیں زباناں، ہرچی کہ تئی ہر درسیں ڈائلیکٹاں، ہرچی کہ گالوار میں داستاں، آیاں چہ تو یک کامن ماتی لینگویجی ڈیولپ کرت کنے کہ ایشرا لینگوسٹ گوشن ریکنسٹرکشن۔ تو یک ریکنسٹرکشن ہی کرت کنے وتی ڈائلیکٹاں چہ یک ماتی زبانی پروڈیوس کرت کنے۔ دومی، تو آرکائزیشن بھی کرت کنے۔ آرکائزیشن ایشی کہ تو وتی کوانی لٹریچر نیمگا رہے۔ تو وتی کوانی ہرچی کہ میں لٹریچر ہستاں، آود تو رہے آباں تواراں زورے، آود تو رہے چارے کہ مطلب کھنا ایں یا کھنے، مطلب ما کھنی یا ما کھنا یا ما کھنی یا ما کھنا کجام زورگی ایں۔ آرکائزیشن نیمگا تو رہے، تو وتی کوانی لٹریچر نیمگا رہے، تو وتی کوانی شاعری نیمگا رہے، تو آودا چی تو پک کرت کنے۔ اور سیمی ایشے کہ تو سمپل یک اسٹیٹسٹیکل انالیسس کرت کنے کہ بھئی، تئی کرا ہمے کہ ڈائلیکٹ ہستاں، اے ڈائلیکٹاں چہ کجام ڈائلیکٹ بہ بی یا کجام ڈائلیکٹانی کمبینیشن بہ بی کہ آ پاپولر بہ بی یا ایکسپٹ کنگ بہ بی، آرتی مردم بہ مناں۔ مردم ہرچی کہ گوشوکاں یا کہ ہرچی کہ نبشتہ کنوکاں یا ہرچی کہ ہمے بلوچی زبان ءِ گپ جنوکاں آرا بہ مناں، ایشاں چی کجام بہ بی یا ایشانی کمبینیشن بہ بی۔ بلے منی کرا، انچوش کہ ما چارگا اتوں، مئے کرا یک شریں دروری مثالے ہستیں۔ بس یک قومے ہستیں، یک لینگویجے ہستیں کہ یک کامن ایتھنیسٹی یا چہ کائنت۔ اے انچو مئے وڑا اسپین و ما چوش کہ ایران و بلوچستان و افغانستان آیا، آ اسپین و فرانس آیا۔ مطلب، ساؤدرن یورپ ءَ اسپین و فرانس ءِ بارڈر سرا نشتگیں مردم آ، باسک ایشان گوشن، ایشانی لینگویج ہم باسک ایں، ایشانی کرا ڈائلیکٹ مارا چہ گیشتر آں، تقریباً پنچ شش ڈائلیکٹ آں۔ ایشانی مطلب، اولی لٹریچر غالباً 14می، 15می صدی ءَ دیما آتا۔ پدا ایشانی ہرچی کہ رائٹر بوتگاں، آیاں لکھتگ، بک کہ لکھتا، آیاں باقاعدہ وتی فارورڈ ءَ لکھتگ کہ ما زانگاں کہ ما ایشر لکھگاں، اے بازیں بس مردم ایشر، اے منی اے راہبند ءَ نہ سمجھی، بلے مئے کرا اسٹینڈرڈ لینگویج نی، ہمے واسطہ ما وتی لینگویج ءَ لکھگاں۔ گڑا ایشاں دیمترا ایشانی جہد ہمے بوتگ کہ اے وتی لینگویج ءَ اسٹینڈرڈائز بکناں۔ مطلب، 14می صدی ءَ یا 15می صدی ءَ بگر داں کہ 1960 ءَ ایشاں وتی، ایشانی ہمک کہ اکیڈمی یے بوتا، اے اکیڈمی ءَ ہم مردم نشتگاں، ایشاں ہمے فیصلہ کرتگ کہ مئے کرا سے ہمے سئیں آپشن کہ ما گوشتاں، ایشاں ہمے سئیں آپشن داتگاں۔ یا تو یک کامن ماتی زبانے ڈیولپ کناں، ایشاں ہمیشہ ریکنسٹرکٹ، مطلب یک ماتی زبانے ریکنسٹرکٹ کناں چہ وتی درسیں ڈائلیکٹاں، یا ما آرکائزیشن کناں، ما مطلب وتی کوانیں لٹریچر ءَ یا کوانیں ہرچی کہ ہمے زبان ءِ ہما دروشم بوتا، آرا چاراں و ہمودا چہ یک، مطلب اسٹینڈرڈ لینگویج ڈیولپ کناں، یا تو اسٹیٹسٹیکل بنیاد ءَ۔ گڑا ایشاں ریکنسٹرکشن والا آئیڈیا ایشاں ریجیکٹ کرتاں۔ پدا اے آتکگاں آرکائزیشن اور ہما کہ اسٹیٹسٹیکل ایشانی یک انالیسس کرتگش، ایشاں گڑا سے لینگویج، انچو ڈاکٹر صاحب گوشگا، ایشاں چہ سے وتی ڈائلیکٹ ءَ چہ وتی اسٹینڈرڈ لینگویج پروڈیوس کرتاں۔ سے ڈائلیکٹ ءَ چہ۔ ہاں، پدا یک گپے مارا نیگلیکٹ کنگی نہ ایں، چوش کہ تئی کرا اگاں ایڈمنسٹریٹو، ہمے ایڈمنسٹریٹو تئی کرا پاور مہ بی، تئی ایڈمنسٹریشن تئی کرا مہ بی، گڑا اے کموکی مشکل بی۔ نو ایشانی ہم اے جد و جہد ہما ٹیمبا ایشاں وتی زبان اسٹینڈرڈائز کرتا کہ ایشانی کہ ہما یک ریجن اے، اسپین ءِ نیمگ ءِ ریجن ءِ ایڈمنسٹریشن ہمیشانی دستا بوتا۔ گڑا ایشاں یک کامن وتی واسطہ یک اسٹینڈرڈ لینگویج جوڑ کرتا۔ مطلب ما اگاں سائنٹیفکلی اسٹینڈرڈائزیشن ءِ گپا جنیں، گڑا مارا اے چیز کنگی آں۔ یا تو ما وتی آرکائزیشن ءِ نیمگا بریاں، یا تو ڈاکٹر صاحب گوشگا ایں کہ ما یک مکسیں، کمو آ قربانی بداں، کمو آ، بلے ایشی واسطہ باقاعدہ ریسرچ کنگ لوٹی، ایشی واسطہ توار زورگ لوٹاں، ایشی واسطہ مارا وتی کوانیں شاعری و کوانیں زبان نیمگا روگ لوٹی۔ نوں ما یک اسٹینڈرڈ چیئے ڈیولپ کرت کناں وتی واسطہ۔ جی، ڈاکٹر خورشید، ما پدا دیمترا نہ کائیں تہ چہ تو اے جستاں گریں۔ گڑا ڈاکٹر ناگمان صاحب، گڑا پرچا بلوچی ء نوں نیمگا ما کائیں؟ گڑا بلوچی تئی نزا آ جیڑہ جنجال چے بوت کن؟ پرچا بلوچی انگا اسٹینڈرڈائز نہ ایں؟ سبب باز آں۔ بنکی سبب یکے و ہمیش انت کہ بلوچ وتی مستر وت نہ ایں، آہی کرا چشیں ادارہ نیست، آہی کرا انچو زر نیست، آہی کرا زبان زانت نیست۔ سیاسی اختیار و اقتدار نیست۔ جی۔ اے دراہیں سبب ہستاں کہ آ بلوچی ء را یک، بلوچی نبشتہ ء را یک الکاپیں دروشمے دیگ ء دیما اڑانداں۔ البتہ دگہ وڑے بہ بیت، چو بیت کن کہ ہنچو کہ ہنچیں کار ہستاں کہ آہانی تہا سرکار کمک نہ کن، بلے مردم وت ہمت کناں و یک کارے بندات کناں، ہما کارا دیما براں۔ نی ہمے چیز بیت کن کہ بلوچی ء ہرچی کہ لبزانکی گل ہستاں، بلوچانی سیاسی گل ہستاں، ای زبان ء نیمگا، زبان ء آ پیم ء نیمگا نہ کہ شعر و شاعری ء یا کہ لبزانکی دیوان کنگ ء، بلکیں زبان ء را یک جوانیں اسٹینڈرڈیں دروشمے دئیگ ء ہاترا، زبان ء نبشتہ ء را اسٹینڈرڈ کنگ ء ہاترا یک جہدے بندات بکناں، چو کہ مئے لبزانکی گل ہستاں، انچیناں کہ آہانی کرا کم و باز گنجائش ہا، چو کہ بلوچی اکیڈمی ء و ایدگہ گل ہستاں۔ و اشکنگا زاہدان ء ہم بلوچی اکیڈمی یے جوڑ بیگا ایں، بلکیں چیزے ماہ تہا ہم آ وتی کاراں شروع بکاں، آئی ء را ہم انچو کہ بلوچی اکیڈمی کوئٹہ ایں، آ ہم ہمے پیمینے۔ اے دراہیں لبزانکی و سیاسی گلانی ہمکاری ء گوں اے کار بیت کاں۔ چونایا و اے کار و سرکاری ادارہانی کار ایں، سرکاری سرپرستی ء ابید اے وڑیں کار نہ باں۔ بلے چونکہ بلوچ و چونایا بے سرکاریں قومے، پمشکا آئی ء اے دراہیں کار وتی وتی وڑا کنگ لوٹاں، وتی کوپگ ء زیرگ لوٹاں۔ جی ہو۔ ڈاکٹر خورشید، تو ساری ء گپ ء تے بس کہ تو مثال دات، گڑا اگاں ما بلوچی ء کانٹیکسٹ ء ہمے چیزاں بچاریں، اگاں وھدے کہ تو گشئے بلوچی اسٹینڈرڈائز کنگ بہ بیتیں، گڑا کجام گالوار یا ڈائلیکٹ کہ استیں آ زورگ بہ بنتیں، و گوں ایشانی گڑا پدا گیشینگ ء سائنسی راہ و راہبند چے بوت کنتیں؟ ایشانی گیشینگ ء سائنسی، ما و گوشاں بچار یک اسٹینڈرڈ لینگویج کہ تو جی۔ او بے بخش ڈاکٹر، تو گپا ہے، منی اے کمپیوٹر چارج ہلاس بی، من چارجر ہم زوری، تو بلے وتی گپا کنٹینیو کر، پلیز۔ جی، جی، ٹھیک۔ اگاں ما وتی مطلب اسٹینڈرڈ ماتی زبان ء اسٹینڈرڈائزیشن ء گپا کہ کنیں، گڑا آئی ایشی کہ اسٹینڈرڈائزیشن ء واسطہ انچوش کہ مارا ای چارگی ایں کہ ڈائلیکٹ تو خیر وتی جاگہ، ساری ء ایشی کہ مارا ایش چارگی ایں کہ کجام ڈائلیکٹ، اے سئیں ڈائلیکٹاں چہ کجام ڈائلیکٹ ء کجام لفظ یا کجام ہما زبان، کجام گپے جنگے انداز، کجام مطلب انچوش کہ ما رخشانی ء کنی، من کنی، من کناں، من کنوں، یا ہمے حسابا ای درائیں چیز مارا گیشینگیاں اور مارا ادا چہ ہما زورگیاں کہ آ تئی لس مہلوک ء تہا گیش ء چہ گیش منگ بہ بیت۔ پدا آئی ء واسطہ مارا لازم اسٹیٹسٹیکل انالیسس لوٹی، مارا ڈیٹا گرگ لوٹاں وتی مردمانی، اور مارا وتی زبان انچو کہ ڈاکٹر صاحب گوشگا ہے، ایشی واسطہ یک بلائیں فنڈنگی لوٹی، ایشی واسطہ بلائیں ریسرچی لوٹی، بلائیں کاری لوٹی۔ بلے منی وتی چی ایشی کہ ما باجگیں وہدے کہ وتی زبان ء اسٹینڈرڈ کنگ ء جہد ء کنیں، گڑا ما وتی ہما کہ مئے کوہنیں لٹریچر کہ ہستیں، آئی نیمگا باید کہ ما برویں و آودا چہ ما باید کہ آرا ہم وتی ہمراہ بزوریں، وتی زبان ءَ اسٹینڈرڈ بکنیں۔ وتی زبان ءِ اسٹینڈرڈائزیشن ءِ واستہ آرا ہم وتی ما ڈائلیکٹ ہم بزوریں، پرچا کہ مروچی ما گندیں کہ مئے ہرچی کہ ڈائلیکٹ ہستاں، آ چاہے رخشانی بی یا مکرانی بی یا کہ سلیمانی بی، آ سکا باز متاثر بوتگاں، ہم مئے آواز ہم متاثر بوتگاں، آستہ آستہ متاثر بواناں، گیشتر متاثر باں۔ تو باید ہمیشی کہ ما وہدے کہ وتی زبان ءَ اسٹینڈرڈ کنگ ءِ جہد ءَ کنیں، گڑا ما وتی کوہنیں ہرچی کہ لٹریچر مئے کرا ہستیں، آئی نیمگا لازم مارا روگ کپی، مارا اودا چی ہم توار چارگ لوٹاں، اودا چی مارا لفظ چارگ لوٹاں و زورگ لوٹاں۔ جی، لہتیں جست مئے چاروکاں نیمگا چی ہم ہستاں، بلے ما لوٹاں کہ ڈسکشن انچو کہ ما دیما برانیں، پدا دیمترا جستاں ما زوریں چہ شما جستانی پسو آں۔ بلے ہمے گپانی دیما برگا ڈاکٹر ناگمان صاحب، تو وت ہم یوٹیوب ءِ تہا کسیں تو یک چینلے رن کنگا ئے، ہمے جہد انت تئی کہ زبان دیما بروتیں، زبان کسیں، زبان رکینگ بہ بیتیں۔ ما لوٹیں کہ ڈاکٹر تو ایش سرا ہم کمو کمنٹ بکن گو، ما گندیں گلوبلائزیشن ءِ دور ایں، پدا انٹریکشن تئی گیشتر بوتگاں، بلے ما لہتیں جاگہ وانیں، اے گپ ہم دیما کیتیں کہ ایشی ءَ چہ تئی چیلنجز ہم ہستاں، بلے تئی واستہ زبان ءِ ہیل کنگ ءِ اپرچونیٹیز ہم گیش بوتگاں۔ گڑا تئی نزا ما کہ بلوچ ایں، آ ٹیکنالوجی ءَ وتی زبان ءِ رکینگ ءِ ہاترا کارمرز کنگا ایں شریں رنگے ءَ، یا چے، مطلب گامگیج زورگ بہ بی کہ زبان دیما بروتیں اے دورا؟ ہو، انیگیں دورا ہمے ٹیکنالوجی کہ اتکگاں، اشاں یک نیمگی و بلوچی وڑیں زبانانا یک قسمی زوری، پریشری داتا، یک نیمگی وی پریشر ہستے، بلے دومی نیمگا ہنچو کہ تو گوشگا ات ئے کہ آہاں ای یک بلاہیں موقعی داتا پہ بلوچی ءَ یا کہ ایدگہ زباناں کہ آ ٹیکنالوجی تہا بیاینت و ہمے ٹیکنالوجی ءِ برکتا وتی ہما ہستی ءَ داشت بکناں۔ نی ٹیکنالوجی انچو کہ تو زانے کہ باز پیڑاں، آہی تہا انٹرنیٹ ءَ چہ ابید ای دگہ وڑ وڑیں دیوان ہستاں، پتر ہستاں، فورم ہستاں، پلیٹ فارم ہستاں، فیس بک و واٹس ایپ و ای دگہ ای وڑیں چیزاں بغیر داں کہ یوٹیوب یا کہ مطلب اش انت کہ نیٹ ءِ ہرچی کہ پڑ ہستاں، اے درستانا کارمرز کنگ لوٹی۔ چونکہ یوٹیوب ءِ وڑیں جاگہے کہ اودا تو زبان ءِ سرا گپے جنئے، زبان ءِ بابت ءَ کارے کنئے، آ ہمودا دومی مردمانا سر بی و ہر وہدا کہ بلوٹاں، آئی ءَ را چارت کناں۔ او دگہ یک وڑے ہمے واٹس ایپی دیوان ءَ کہ ہر یک ٹولی، ہر یک، مطلب اش انت کہ دمگی مردم یا کہ ہما وت موتی دلچسپی داروکیں مردم کہ آہانی ہما ہمتب و ہمکاریں مردماں آ جوڑ کننت۔ تو زبان بابت ہم جوڑ کت کنے، انچیں لبزانکی دیوان کہ واٹس ایپ ہم باں۔ ساری ءَ وہی وڑ بیتگ کہ لبزانکی گل مردماں جوڑ کتا و پر آہی ءَ یک کارگسی ءِ بندوبست کتا و ہمودا پدا نشتگاں وتی دیوان کتگاں۔ نی آہی ءِ بدل ءَ تو ای وڑ کت کنے کہ تو واٹس ایپ تہا یک دیوانے جوڑ کنے، آہی ءَ را ہمے حساب ءَ یک نامے دیئے، ادا انگت دگہ باڑو بتا ای پرنے۔ و ادا ہوں تو وتی دیواناں کت کنے و زبان ءِ واسطہ ہر کارے کنگی ایں کت کنے، زبان ءِ وانینگ ءِ کارا کت کنے۔ و بلے ای واٹس ایپ و یوٹیوب و فیس بک ای چو، مطلب اش انت کہ کمتریں چیاں۔ اصل کار انگت اش انت کہ تئی زبان مائیکروسافٹ و گوگل و ٹیکنالوجی ءِ ایدگہ ہرچی کہ بلاہیں بلاہیں ٹوہیں ادارہ ہستاں، آ تئی زبان ءَ بہ مناں، ریکگنائز بکناں، و وتی زبانانی ہما رما ہور بکناں، گڑ بئیں۔ دانکہ تو گوگل و مائیکروسافٹ و ای پیمیں ایپل و ای پیمیں ہرچی کہ بلاہیں بلاہیں ٹوہیں چی ہستاں، کمپنی ہستاں، دانکہ آ تئی زبان ءَ وتی ہما لڑ ءِ تہا ہوار مکناں، پہ ایوکا فیس بک و یوٹیوب و واٹس ایپ ءَ زبان آ حسابا دیما نہ رو، دانکہ یک حدی ءَ کہ چدو گیشتر شت نہ کن، آئی کچ و کساسی نہ انت۔ جی۔ تو ہنیگیں دورا باید ہمیشی گیشتر ہمی جہد بہ بی کہ اے بلاہیں ادارہانی تہا، بلاہیں کمپنیانی تہا تئی زبان بیتیں۔ جی، ڈاکٹر صاحب، تو انچو کہ گپا ئے، انچو ما دیستگ ات کہ دی بلوچی ٹیم اے ہستیں، ایشاں یک شریں کارے ہمے کرتگ ات کہ ڈکشنری زرتگ ات، بلوچی ٹو انگلش ڈکشنری ءَ را آن لائن کستیں شکلے داتگ ات۔ تو پدا منی کہ گوں ایشاں مختصراً کہ ہرچ انٹریکشن بوتا، آئینی اے واہگ ہم ہستیں کہ دیمترانا اے جہد کنن کہ انچو گوگل ٹرانسلیشن کہ تو گپا ات ئے، آئی واسطہ ظاہر انت ترا بلائیں چیئے، سیٹی لوٹیتیں لفظانی، ورڈزانی، آئی سرا کار کنن، ما دیمتران جہد کنن کہ آئینی گوما یک مراگش ہم بداریں کہ آئینی کارانی باریا گیش آئین چے سرپدی بزوریں۔ ڈاکٹر صاحب، تو گپا ات ئے، ما ہرچ وھدا دیستا یک گپے کہ مطلب ریپیٹڈلی دیما کیت انت کہ مئے پولیٹیکل پاور ظاہر ہے مئے دستا نیست انت۔ بلے لہتیں چیزاں آئینا منی ہیالا ما چو داشت ہم بلکنا نہ کنیں تا وھدے کہ وتی واجہ وت مہ بیں۔ نوں مثال مردمے پنجگور ءَ نشتہ، مند ءَ نشتہ، دگہ دوریں علاقہ ءَ نشتہ، آرا پہ شرتریں اکنامک اپرچونیٹیز آنی ہاترا، کار روزگارے، زاگ وانینگیاں، وانگ ءِ ہاترا، ظاہر ہے شہرانی نیمگ ءَ کیت۔ شہر پدا درا ملٹی لنگول آں، ملٹی ایتھنک بنت، کراچی ایں، کوئٹہ ایں۔ نوں نوکری لوٹی، ظاہر انت ترا اردو وانگی ایں، سیاست کنے میدان ءَ رئے تئی آودا ہم کستیں ترا اردو کارمرز کنگی ایں۔ گڑا ما اے درائیں چیلنجز آنی تہا یک فیملی ءَ من نوں مثالے اگر رواں شہر ءَ ننداں، من کم سے کم آ چے گامگیج زرت کناں کہ ہرچی کہ اے درائیں چیلنجزاں چہ ابید، من وتی زبان ءَ کم سے کم وتی ہمے کہ نوکیں جنریشن ءَ منی زہگاں آ بلوچی ءَ گپ بجن انت۔ مطلب چے گامگیجے یا ایڈوائس ءُ سجیشن تو چے دات کنے پہ چشیں مردمے ءَ؟ اولی گامگیج و ہمیش انت کہ لوگ ءِ تہا وتی زبان ءَ گپ و ہبر بہ بی، گوں وتی چکاں۔ لوگ ءِ تہا کہ وتی زبان بی، تو ای وت یک سکینے پہ ہما چکاں کہ آ وتی زبان ءَ در ببرنت و وتی زبان ءَ بزاناں۔ چدو پد پہ زبان ءِ دیمروی ءَ یک کارے ایش انت کہ تو اگاں سیاست ءَ ئے، اگاں تو وتی دگہ کاری ءَ ئے، ہرچی ءَ ئے، تو نی چارے کہ منی سیاست ءِ گوشداروک کئے آں، تئی ہما تو گوشت کنے کہ ٹارگٹ پاپولیشن کئے انت۔ اگاں تو یک گپے گوں بلوچاں جنگا ئے، گڑا تو ای وہداں وتی زبان ءَ کہ کارمرز کنے، گڑا بزاں تو وتی زبان ءَ ارزشت دئیگا ئے، وتی مہلوک ءَ را ہم ہمے سکین ءَ دئیگا ئے کہ وتی زبان ءَ گپ بجاں یا کہ نبشتہ بکن۔ بلے مئے کرا ہمے جیڑہ ہست انت کہ مئے سیاسی مردم وہدے کہ گوں بلوچ قوم ءَ تران کناں، بلوچ قوم ءِ ہاترا یک پیغامے کہ نبشتہ کناں، آ یا اردو ءَ ایں یا کہ پارسی ءَ ایں یا کہ دگہ زبانی ءَ ایں۔ او آہانی پدا وڑ وڑیں ہما سبب ہستاں، مطلب شیں وڑ وڑیں نامہ و نیمون دیما آرگ بی کہ یکے و ہمیشیں کہ بلوچ زبان یکے نہ ایں، برے گوشن کہ اسکولاں مئے زبان وانینگ نہ باں، پمیشکا مئے مہلوک وتی زبان ءَ ونت نہ کن۔ تو گپ وڑ وڑیں جنگ بی، بلے ادا پدا ہما گپ پاد کئے کہ تئی زبان ءِ پشتا دارگ ءِ ہاترا سرکار ءَ تئی زبان نہ وانینتا۔ آئی ءِ و جہد ہمشیں کہ تئی زبان ہچبر وانگجاہاں مئیتیں، آ تئی زبان ءَ ہلاس کنگ لوٹی تو وتی زبان ءَ آرگ لوٹی۔ پاکستان ءِ واہگ ہمشیں کہ بلوچی و براہوئی جاگہ ءَ اردو بے، ایران ءِ واہگ ہمشیں کہ پارسی بے۔ تو آہانی و کار ہمشیں کہ تئی زبان ءَ پشتا تیلانک دیانا۔ نی تو وہدی کہ وتی مہلوک گوما وتی زبان ءَ ہبر نہ کنے، او تئی پدا بہانہ ہمشیں کہ منی مہلوک ءَ بلوچی یا کہ براہوئی نہ ونتا، تو پدا اردو ءَ و پارسی ءَ کہ گپ جنے، ایشی مطلب ہمشیں کہ تو نادانستگیں وڑیا، مطلب اشی پہ زانت نہ، پہ نزانتکاری تو ہما مردم کارا آسان کنگا ئے کہ آ تئی زبان ہلاس کنگ ءِ دمبا ایں۔ آ ہما جہدا کنگا ایں کہ تئی زبان ہلاس بہ بی و تو پدا پہ نزانتکاری آئی ہما کارا آسان کنگا ئے۔ نو ای وڑیں جاورانی تہا چی کنگ لوٹی؟ ای وڑیں جاورانی تہا ہما چیز کنگ لوٹی کہ تو پہ وتی آزاتی ءِ، پہ وتی سیاسی آزاتی ءِ گرگ ءِ ہاترا کنگا ئے۔ اچھا، وہدی کہ بلوچستان ءِ آزاتی ءِ گپ کئے، گڑا تو ہچ وڑیں نام و نیمون دیما نیارے۔ گڑا تو ای گپا نہ گوشے کہ پاکستان ءِ فوج مزنیں، من جنگ کت نہ کناں۔ تو ای گپا نہ گوشے کہ آئی کرا شرتریں سلاح ہست، منی کرا کم ایں۔ تو ہر وڑیں چیلنجانی دیما درآیگا تیار ئے۔ بلے وہدی کہ زبان ءِ گپ کئے، نو تو پدا ہما چیلنجانی دیما درآیگا تیار نہ بئے۔ آ چیلنج حالانکہ چا جنگا کمتریناں کہ یک مردمے سلاہ بند بی، یک سرمچارے آ رو جنگ کن، آ گرانتریں کارے، بلے پہ زبانا اے جہد کنگ کمکے انگا ارزان تریں، ایشی بلے تو کنگا نہ ئے۔ ایشی کنگے ہما وڑ و پیما من ہمے سرپد باں کہ بایدیں اے وڑ بہ بی کہ ہنی یک سیاسی گلے وہدی کہ یک پیغامے پہ وتی قوم ءِ ہاترا شنگ کن، آہیا وتی زبان ءَ بکن، وتی زبان کیاں؟ بلوچی و براہوئی آں۔ تو نی چارے کہ اے دوئیں زباناں کہ تو کو بزن تو صد ءِ صد بلوچا سر بیتے۔ پرچا کہ بلوچی و براہوئی ءَ ابید بلوچانی ہرچی کہ کستریں زباناں، چوکہ جدگالی ایں، چوکہ کیترانی ایں، چوکہ لاسی ایں، دہواری ایں، اے کستریں زبانانی تہا گپ جنوکیں بلوچ آ پدا یا و بلوچی زانت گوں یا کہ براہوئی زانت گوں۔ مطلب شی کہ آ لازم ہمے دوئینانی تہا یکے زانت۔ نو گپے مطلب ای بو کہ بلوچی براہوئی آ اگاں تئی سیاسی درشان ءِ زبان بہ باں، گڑا تئی ہما پیغام صد ءِ صد بلوچ ءَ سر بی۔ گڑا اردو ءِ کارمرز کنگ ءِ یا کہ پارسی ءِ کارمرز کنگ ءِ ضرورت نہ مانیت۔ یکے و ہمیش ایں۔ و دومی پہ وتی زبان ءَ جہد کنگ ءِ یک وڑے ای بیت کن کہ انچو کہ سیاسی گلانا یا کہ لبزانکی گلانا یا کہ دگہ ہرچی کہ زبان دوستیں مردماں، آ کم چہ کم یک مردمے دومی دگہ یک مردمے بوانینی، یک مردمے کہ آ بلوچی وانگ و نبشتہ کنگ زان، آ دگہ یکے بوانینی و یک سالے تہا پدا ای ہما کچ و کساس دو سری گیش بی۔ اگاں مرچی لک مردم نبشتہ کنگ و وانگ زان، آ سالی ءَ رند 2 لک باں۔ و ای مطلب شی چوشیں گرانیں کارے نہ کہ ما انچو یپے ما ہمے گپا جنگائیں کہ ما اردو ءَ کہ گپ جنیں گیشتر بلوچ ءَ سر بی، یا کہ پارسی ءَ گپ جنیں گیشتر بلوچ ءَ سر بی۔ ای بس ہما زبان ءِ ذمہ داری ءِ پورا نہ کنگ ءِ یک نامہ و نیمونے۔ جی۔ جی۔ جی، ڈاکٹر صاحب، نوں ما کائیں ہمے وتی گڈی جستاں، گڑا ما وتی ہمے چاروکانی نیمگا چہ جست دیم آتکگاں۔ یکے وا ڈاکٹر صاحب، ڈاکٹر ناگمان صاحب، چتو جستیں شاکر بلوچ نامے نے۔ جست چوشیں کہ ڈاکٹر ناگمان صاحب تہا زبان زانتی ءِ سنچ و بود استیں، گڑا ڈاکٹر صاحب پرچیا بلوچی ءِ راست نبیسی ءِ سیاہگ ءَ نبشتہ نہ کنت و لس مہلوک ءِ دیما نیاریت؟ من زاناں بلکنا ریفرنس سید ءِ رہبند ءِ سرا انت تقریباً۔ تو ہرچی سرپد بے ڈاکٹر صاحب کوسچن ءَ چہ۔ بچا، یکے و گپ، اولی گپ اش انت کہ ما زبان زانتی نہ آں، زبان دوستی آں۔ زبان دوستی مردمی آں، ما زبان زانتی نہ آں، ما زبان زانتی علم نہ ونتا، لنگوسٹکس ما نہ ونتا، ما کوالیفائیڈ لنگوسٹی نہ آں، ما بس زبان دوستی آں۔ منی واہگ ہمیش انت کہ منی زبان، بلوچ راج وتی زبان ءَ بزانت، وتی زبان ءَ مہ شموشیت، اے منی واہگ انت۔ جی۔ و گپ پشکپت نبشتہ دروشم کہ بلوچی یعنی ہنچیں دروشمی ءَ بہ بی، ہنچیں سیاہگی تہا بہ بی، ہنچیں نبشتہ رہبندی تہا بہ بی کہ آ یک بہ بی، اسٹینڈرڈ بہ بی، و پہ مہلوک ءَ ہم آ آسان بہ بی۔ ای بابت ءَ کار بیتا، ای نہ کہ کار نہ بیتا، کار باز مردماں کتا۔ و آہانی تہا ہنیگیں دورا کہ ہرچی کہ ما نبشتہ رہبند کہ دیما تراں، آہانی تہا یکے سید رہبندیں و یکے اپسالہ رہبندیں۔ جی۔ نبشتہ رہبند یعنی نبشتہ رہبند سرا کار بیتا۔ جی۔ ہمے پیما سیاہگ ہم دیما آرگ بیتگاں، کہ آہانی تہا سیدہ ہم رومن سیاہگ و عربی سیاہگ سرا کار کتا، اپسالہ ہم رومن و عربی سرا کار کتا۔ ایشی ءَ چہ پیسر ءَ ہرچی کہ رہبند ہستاں، آ کہ کمتر کارمرز باں، آ ہم باز مردم ءَ ای پڑا کار کتا کہ آہانی تہا گل خان نصیر و لال بخش رند و یا کہ در قومیں مردم بیتگاں، الفنبائن، یا کہ واجہ عاقل خان مینگل کہ بلوچستان یونیورسٹی استادی بیتا، تو کار بیتا۔ جی۔ نی ہمے دوئیں رہبند کہ ہنی دیماتریناں، یکے سید رہبندیں و یکے اپسالہ ئیگیں۔ اشانی تہا کمکی پرک و پیر ہست، ہمے پرک و پیر کہ ہلاس بہ بی، ای مطلب شی، ای کمکی نزدیک تر کہ بیایاں، گڑا پہ بلوچی ءَ یک جوانیں اسٹینڈرڈیں نبشتہ رہبندی بزاں تیاریں۔ جی۔ بس ہمے دوئینانی نیاما کمکی ہما جاگہ کہ ای پرک کناں، ہما پرک کمکی نزدیک تر بیت و کمو ہلاس بہ بی، نبشتہ رہبند تیاریں۔ جی۔ دگہ یک جستے منظور بلوچی نیمگا چہ ڈاکٹر خورشید چتو ہیں جست کہ آیا چہ یونیورسٹی بلوچی ڈپارٹمنٹ ءَ مئے زبان دیمروی بوگا انت؟ اے جست ءَ من اے ہاترا کنگا اوں کہ پرچی من دیستہ بلوچی نودربر گیشتر چہ ایدگہ ڈپارٹمنٹ ایڈمیشن کہ نہ بوتگ انت، گڑا بلوچی ءِ نیمگا اتکگ انت۔ من زانی، ڈاکٹر خورشید، تو اگاں ہمے جست ءِ پسو ءَ دئے، ہمیشی ہمراہی ءَ من دگہ یک جستے کنی، پدا گڑا ما کستے وتی مراگش ءَ ہلاس کنیں۔ جست چہ شما دوئیں مہماناں چہ ہمے بیت انت کہ ما درائیں لہتیں جیڑہ ہستاں کہ سیاسی جیڑہ ما شما دوئیناں دیما ایر کرتاں، پولیٹیکل پاور نیست مئے کرا۔ بلے یک چیزے ما دیستہ کہ بازیں ادارہ ہستاں، اکیڈمیا و بلوچستان یونیورسٹی کار کنگا ایں، بلوچی زبان ءِ رکینگ ءِ ہاترا، دیمروی ءِ ہاترا ریسورسز نیستاں، فائنینشل بہ بنتیں، ہیومن بہ بنتیں، بلے ہنگا بلوچی زندگیں بلاہیں گپے، بلے شمئے نیمگا چہ آخری ایڈوائس، سجیشن چے بوت کننتیں کہ اے اکیڈمیاں، اے ادارہاں کہ پہ بلوچی زبان ءِ اسٹینڈرڈائز کنگ ءِ ہاترا کار کنگا آں، چے کرت کننت اے ادارہ کہ بلوچی زبان، منی فوکس اسٹینڈرڈائز کنگ ءِ نیمگا ایں کہ بہ بیت ایں۔ خورشید، ڈاکٹر خورشید۔ پیسرا منظور بلوچ ءِ پسو ءَ من گوشاں کہ بلوچی ڈپارٹمنٹ بلوچستان یونیورسٹی ءِ وتی کچ و کساس ءَ بلوچی زبان ءِ ہزمت ءَ کنگ ءَ ایں۔ اے مئے بدقسمتی ایں کہ مردم کہ وانگ ءَ رہنت ایں اودا ہر کس ہما وتی، ہما اودا رو وانی کہ آئی ءَ را دیمترا نا یک نوکری جابے بداں۔ گڑا ایڈمیشن مردمانی دگہ جاگہ ءَ نہ بی، بلوچی ءَ کایاں، بلوچی ءَ واناں۔ چونکہ بلوچی ءَ را پد چی اکنامیکل سورسز گوں نے کہ ترا جابے بغیر چہ لیکچراری ءَ ترا جابے بداں یا بلوچی پد چشیں یک، بلوچی کرا چہ اکنامیکل پاور نے کہ یک مردمے بلوچی ءَ ایم اے کا آرا جابے برسی۔ آ مئے بدقسمتی ایں۔ باقی کم سے کم ہما مردم کہ رہیاں بلوچی ڈپارٹمنٹ، چاہے بلوچستان یونیورسٹی ءَ بی یا تربت ءَ بی، بلوچی ءِ وانگ و بلوچی ءِ لکھگ، ہمے کہ ہرچی کہ مئے کرا راہ و راہبند لکھگ ءِ ہستاں، نبشتہ کنگ ءِ، ایشاں ہیل کناں، ایشاں سکاں۔ ما وت بلوچی ءَ ایم اے کرتگ، چمے بلوچی ڈپارٹمنٹ ءَ چہ۔ اور باقی گپ اگاں اسٹینڈرڈائزیشن ءِ، منی وتی، ڈاکٹر صاحب گوشی کہ اے دو، ایشاں مطلب سید راہبندیں یا اپسلا ءِ راہبندیں، اے دوئیں کہ یکجا بباں، نزدیک بباں، یک اسٹینڈرڈ لینگویج، یک اسٹینڈرڈ بلوچی راہبندے تیار بی۔ ہما منی خیال ءَ تنیگتی ہما انگا آ جاگہ نہ رستگا کہ ہما یک اسٹینڈرڈ نبشتہ راہبندے وتی راج ءَ را دات بکناں۔ آئی پدا مستریں وجہ ہمائی کہ مئے کرا پولیٹیکل پاور نی، تو راہبند دئے، آرا امپلیمنٹ تو چون کنے، اے سکا باز اہم ہے۔ پرچا ایوک راہبند دئیگ نہ، راہبند وا سیدا بھی داتا، راہبند آپسلہ ساری ہم دئیگ بوتا، بلے مستریں چیز امپلیمنٹیشن ہے۔ پدا گپ ہمائی کہ اگاں تو گوشے ما یک انچیں راہبندی کاریں سائنٹیفکلی یک راہبندی شریں بہ بی و پہ درستیں بلوچاں ایکسپٹیبل بہ بی، گڑا آئی ہاترا انونیں دورا کم سے کم ما وتی ہرچی کہ توار استاں، کوہاں نشتگیں مردماں یا کوچگاں نشتگیں مردماں، ما وتی لبزاں، وتی تواراں ریکارڈ بکنیں، لیکسیکناں وتی جوڑ بکنیں۔ مئے کرا کم سے کم انچوش کہ انو بلوچی کہ اکیڈمی ءِ کہ ڈکشنری آتکا، آئی یک شریں کارے اے کرتگ، کم سے کم آ ترا گوشگا انت کہ اے لبز تو چہ کجا زرتا، یا اے لبز تئی جند ءِ بلوچی ئیگ ءَ، یا تو ایشرا چہ جاگہ یا وام و بدل یا بدل ءِ حساب ءَ زرتا، چہ پارسی ءَ تئی کرا آتکا یا چہ پشتو ءَ آتکا یا چہ کجا آتکا۔ اے سید ءِ ڈکشنری ءِ تہا نہ بوتا، اے یک شریں کارے۔ ما بایدیں انو ہرچی کہ مئے کرا لبز استاں، مئے ہرچی کہ لیکسیکن ایں، آرا ما انو تیار بکنیں، تاکہ نیکسٹ اسٹیپ ءَ وہدے کہ ما اسٹینڈرڈائزیشن ءِ نیمگ ءَ رہیں، مئے کرا مسئلہ، چہ تو وہدے مسئلہ سائنٹیفکلی ٹیکل کنے، گڑا ترا ٹائم لگی۔ اے نہیں کہ تو گوشے، اے پچے منی ذاتی چیا بہ بی، من گوشی بلوچی انگلش ءِ جاگہ بہ بی۔ بلے منی ذاتی پسند و ناپسند ءِ سرا نہ۔ او اگاں تو سائنٹیفکلی، پریکٹیکلی فیکٹساں دیما کنے چارے، گڑا ترا اسٹینڈرڈائزیشن ءِ واسطہ انگا باز کار کنگ لوٹی۔ انو تو وتی لیکسیکناں تیار کنے، تو انو مختلفیں وتی ڈائلیکٹسانی تواراں زورے، اے کار تو کرتگ۔ ڈاکٹر خورشید، منتوار جستانی پسو دئیگ ءَ۔ ڈاکٹر ناگمان صاحب، تو اے گپ ءِ سرا چیزے ایڈ کنگ لوٹ ئے؟ چرائی پیسر کہ ما پدا وتی پروگرام ءَ کنکلوڈ کنیں۔ جی۔ ہمے گپ کہ تو جتگا کہ بلوچی ءِ، مطلب شی کہ زبان ءِ بابت ءَ ہمے گپ کہ تو جتگا کہ ما چی کت کنیں، تو بچا گپ پدا ہمدا کہ انچو کہ مرچی 21 فروری کہ ماتی زبان ءِ روچ ایں، آ بنگالی زبان ءِ، بنگالیانی ہما قربانی ءِ یاتا گیجی کہ آہاں پہ وتی زبان ءَ داتگا۔ اصل چیز ہمے چیز ایں کہ تو اگاں پہ زبان ءَ چیزے کنگ لوٹے، گڑا ترا قربانی دیگ لوٹی۔ نو بنگالیاں وا یک مطلب ہنچیں کارے کتا کہ دنیا ءِ تہا اشی درور نیست۔ یک بے دروریں کارے کہ بنگالیاں کتا، آہاں پہ وتی زبان ءَ قربانی داتا۔ چدو پیسر دنیا ءِ گوستانک ءَ، دنیا ءِ تاریخ ءَ تو بچارے، چشیں درور ترا دست بگندے دست مہ کپی۔ نی پہ زبان ءَ کار کنگ ءَ ہمے وڑیں جوش و جذبہ ءِ ضرورت ایں کہ تو جی۔ آ مردماں خیر وترا کوشارینتا، ما بس وتی وہدا، وتی زرا، اگاں چی مکنیں، دوست مداریں پہ زبانا، مئے زبان ہم دیمروی کن۔ او اے وڑیں وہدانی ما کئی گپ، کیا گپے جتگا واجہ غوث بہارا، آئی ءَ ہوں ہمے بابتا، ہمے 21 فروری ءِ درگتا ہمے گوشتگا کہ بنگالیاں وتی زبان زرت و غلامی یلہ دات، و ما غلامی زرتگ و وتی زبان یلہ داتا۔ آئی ءِ اشارہ ہوں ہمیشا کہ ما یعنی وتی زبان ءِ انچو حیالا نہ ایں۔ وتی زبان ءِ ہاترا ہما جوش و جذبہ کہ بنگالیانی کرا بیتا، مئے کرا نیست ایں۔ جی، ما گوں اے درائیں جستاں، ڈاکٹر ناگمان بلوچ و ڈاکٹر خورشید کریم بلوچ، شمئے دوئینانی سک باز منتوار کہ شما وتی وہد مارا دات و وتی ہیال و لیکہ درشان کتا مئے مراگش ءِ تہا۔ گوں اے گپاں گوں، شرفداریں چاروکاں، ما چہ شما موکل لوٹیں امید کنیں واجہانی گپاں چہ شمارا بلاہیں سکینے و سرپدی رستہ۔ و دیمترا ہم ما جہد کنیں انچیں مراگش بداریں کہ چراں چہ گیش ءَ چہ گیش مارا مختلفیں بلوچ و بلوچستان ءَ گوں ہمگرنچیں مسئلہ و جیڑہ و جنجالانی سرا سرپدی برسیت۔ باز منت وار شمئے واجہ دوئینانی۔ سلامت باتے۔